صحیح، ٹھیک ہے۔ کیویں اساں تے یادداشت ہے بندے دی۔ ٻیا سݨا، ٹھیک ہو استاد جی؟ یا میں ٹھیک ٹھاک ہاں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ایمان۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اڄ تاں نینگر بݨیا ٻیٹھیں، واہ۔ نہ، میں تاں نگ ہاں۔ اچھا۔ ہاں، بالکل ٹھیک۔ اور ٻی شادی کروں نا؟ ہاں، او تاں پھلے دے ودو۔ کوئی لبھ ڳئی۔ اچھا جی۔ سݨا، رات خیر دی گزر ڳئی ہے؟ اور رات خیر دی گزری ہے؟ اللہ دا لکھ احسان ہے، الحمدللہ، میں ٹھیک ٹھاک ہاں با۔ ہݨ تانگھ اچ ٻیٹھی بھئی جلدی آوے۔ ہاں۔ ہاں، تے میں کہ ہݨ تانگھ اچ ٻیٹھو بھئی آوے۔ آوے تے اتھاں کیا توں کر، منع کرے نہیں کیا۔ سیالے دی رات ہے، سیالے دی رات گزردی ہے۔ کہنا ہݨ تھک سیالے دی لمبی رات ہوندی ہے۔ الحمدللہ، 12 سال پہلے استاد صاحب کوں فالج تھئے، اے سائیڈ ٻانہہ وی لت وی کم نہیں کریندی، اے ویل چیئر تے ٻیٹھن۔ لیکن اللہ دا ݙیکھو قرآن پاک دا شان، جو اللہ قرآن پاک دی عظمت دے نال جسم پورا فٹ رکھے ہوئے، کوئی بیماری کائنی، کوئی تکلیف کائنی، بس اے محتاجی ہے، تنگی ہے، ٻیٹھے پئے ڳئے۔ احسان نہیں، 12 سال نہ شوگر تھئی، نہ بلا دے کجھ ہے۔ اور کون آہدے میں بیمار ہاں، مریض ہاں؟ سر ٹر نہیں سڳدا، باقی زبان ٹھیک۔ اساں کݙاں سݨا، اساں تاں کݙاں آکھے مریض ہو، تساں کہ پپو جوان ہے اڄ ماشاءاللہ۔ فالج والے تاں الا نہیں سڳدے۔ ہاں۔ اساں نہیں الا سڳدے۔ ٹٹے پئے ویندے، ٹٹے ٹٹے۔ کہنا بس سوہݨا زخم تھی ویندے، تلے پاݨی نکلدا پیا ہوندے، اتنا معذور تھی ویندے بندہ۔ اللہ دا لکھ لیکن اے اللہ دا کرم ہے، مٹھے آقا دا کرم ہے اور قرآن پاک دی شان ہے۔ بالکل قرآن پاک۔ اے دین دی خدمت کیتی، قرآن پڑھائی بچیاں کوں، لوگاں کوں، تبلیغ دا کم کیتی۔ اے قرآن دے محبت الحمدللہ فٹ فاٹ ٻیٹھے۔ اللہ تعالیٰ نے مہربانی کیتی ہے۔ اللہ مزید تیکوں ادا ہمت قوت ݙیوے۔ اللہ تیکوں سوہݨی کنوار ݙیوے وی۔ آمین۔ ڳلا کے ٻڈھی لدھی ہوئی آ کہ نوجوان ہو جیڑھی بھڄ نہ ونڄے۔ اولا کتے نہ کھڑا کر۔ کیویں سݨاؤ؟ ہاں، نوجوان ہو جیڑھے اولا دروازہ نہ کھڑ کھڑ کھاون۔ اتنا سمجھ تاں ہے نا سی۔ نہ جی، اتنا ہاں۔ ذہن میݙا ٹھیک ہے، 40 سال دے بعد میکوں طالبان ملے تھی، میں کراچی رہ ویندے ہاں۔ ماشاءاللہ۔ میں کہیا فلانا ہی نواز ہے، او کالا پڑھدا، او کول۔ جی، جی۔ او آکھدے، او جی آ استاد جی، چٹی ݙاڑھی تھی ڳئی۔ واہ، اچھا، ماشاءاللہ۔ 40 سال دے بعد آنے ملے تہاکوں؟ 40 سال دے بعد۔ ولا سنڄاݨ کیتے وے؟ ہاں، سنڄاݨ کیتے۔ کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ دا لکھ احسان ہے، ذہن میݙا بالکل ٹھیک ہے۔ اللہ، اللہ۔ دید میݙی ٹھیک ہے، زبان ٹھیک ہے، ٻیا کیا چاہیدا ہے؟ اللہ دا شکر ہے۔ شکر ہے، الحمدللہ۔ اللہ دا شکر۔ میں ٹر نہیں سڳدا، بس۔ جی، جی۔ کل آیا، پھر قادر بھائی جان آیا۔ اڄ؟ کل۔ آوے نظر آیا۔ جی، اچھا۔ آوے نظر آیا کل؟ ماشاءاللہ۔